السلام علیکم قومای گل، دوستای گل، خوش آمدی موگم شموره د یک نو ریسپی. امروز نه ریسپی مو بیف سیخ کباب استه، قدی گفته می‌تنی چلو کباب کده بودم ما. برای ازی که استه مو سه دنه درمیانه سایز پیاز ره می‌گیری رنده مونی. منه ازی که استه شمو قدی چاپر که استه ایر خوب چاپ هم می‌تنین، خوب میده میده کنین. سلام کو تمامی ره. بعد از او که استه سه دنه سیر ره قدی ادرک ره می‌گیرم خوب رنده مونم. ای پیاز ره ما ازی وجه بله چانی اشتم تاکه آو شی بوره. ای یک پیس ادرک ره می‌گیری یعنی تر خوب رنده مونی. اگر شمو سیر ادرکی پیست والا دارین، بس یک قاشق که استه چایخوری منه شی یوز کنین. اینالی که استه پیاز ره بیگرین قدی منه جالی تیکه والا هم یوز می‌تنین. ما منه انزی چانی جالی که استه یوز کدوم، آو شی ره خوب خشک کدوم. اور برای 1.5 کیلو گوشت گو ما اینی دو پیک مساله می‌گیرم. یا هر مساله جات چی، نمک و مرچ و هر چی شی برابره، نه زیاد تند مایه نه هی هلکه مایه. باز اینی گوشتی گو استه قیمه کده 1.5 کیلویه. برای کباب د یاد شمو باشه همیشه چربی شی ره خوب زیاد بگیرین، یعنی که 40% باید چربی باشه اور 60% چی گوشت باشه تاکه خوب کباب نرم و روغنی بایه. بس یک 10 منٹ ولی شی ره بگیرین خوب میکس کنین. اور تیشو پیپر د یاد شمو باشه همیشه که کباب ره مرینیت مونین، برای شی بله ازو تیشو پیپر هی بیلین اور بله 6 گھنٹه ولی اموته بیلین تاکه مساله خوب جذب شونه. خو آلی ما ای طرفی چاول، برای چاول ما 4 کوپ چاول گرفته بودم، تر کده بودم 1 گھنٹه پیش. برای 4 کوپ چاول مو همیشه 4 کوپ آو هی می‌گیری اور تای شی ره آیسته میلی، درمیانه سایز میلی تاکه باسمتی چاول که استه خوب د قد خو پخته شونه. اینالی شمو د منه ویدیو درو مینگرین که چونکه ما کباب ره خوب چربی تو گرفته بودم، خودی چربی که او موشه، او مویز خوب چربی او موشنه، بله زغالا که موپره کباب ره بیخی خوشمزه مونه، خوب نرم مزدار مایه، خشک نمایه، د دانه دم فول او موشنه. ما از اولم یک دفعه کباب کده بودم، زیاد خشک امده بوده. او که استه چربی د دکان پاکستانی که مو رفته بودی چربی ننداخته دک منه شی، او قس چربی نداشتک، از او وجه او کم خشک امده بودک. بس این دفعه که استه ما چربی شی ره فول زیاد کده بودم، تا اونزو حد زیاد کنین که تقریبا 40% چی چربی باشه، 60% گوشت باشه، بس او زیاد خوب شی مایه. باز دمی دوران که استه ما 1 کوپ زریشک گرفتم که مو اناردانه هم موگی. ایر منه فرایینگ پین که استه منه کم ذره اویل که استه خوب کم ذره بریو کین شی ره. از او بعد منه شی یک قطره چاول بینداختین. برای 4 کوپ چاول مو یک قاشق نمک یوز مونی، یک قاشق چایخوری. اینی که استه آو زعفران استه، ما زعفران کم بری ازی انداختم. بس امی زریشک و کم ذره چاول و زعفران ره خوب میکس کنین. این چاول هم پخته شده، تیار شده. اینال که استه مو دیش آوت مونی. منه هر غوری یا امیتر که سرونگ پلیت استه، منه ازو بیگرین اول چاول ره خوب بینداختین اور امو چاول و زریشک و زعفران که میکس کده بودیم اور بله شی بینداختین. تا ای دوران که استه کبابای موم تیار شده بودک. برای کباب که استه پیاز همیشه خوب ضرور قیله کنین. برای چکنی شی که استه ما یک دنه سیر، یک دنه مرچ سوز اور کم ذره پودینه گرفته بودم. رنگی رایتا که استه کم ذره هلکه امده، چرا که ما پودینه خشک استعمال کده بودم. امید مونم که ای ریسپی ره ترای مونین، قد دوستای خو شیر مونین. جور و سلامت باشین. باز انشاءالله تا نو ویدیو ره ملاو موشنی. فعلا خدا حافظ.